السلام عليكم ورحمة الله وبركاته. هزو الفلام tout le monde. Bonsoir tout le monde. نتمنى كاع تكونوا بخير وعلى خير. المهم خوتي اليوم on va parler du résultat du Ballon d'Or. كاين بوليميك كبيرة بين محرز سليماني. cette polémique الأشخاص اللي داروها راهم مولفينها، وحبيت اليوم انا نسمعكم شي صوالح. Je vais utiliser quelques sites, les anciens ballons d'or. Si Mahrez ne le mérite pas, je pense que des anciens ballons d'or algériens. Donc là, c'est le fait de تكريم الناس، تشجيع الناس. Je ne parle pas de la valeur de ce ballon d'or algérien. D'accord? Est-ce que يحفز الناس؟ est-ce que ماذا بيهم الناس يدوه etc etc. غادي نخليكم تسمعوا سكو ديز لي زانفيتي تاع الهداف الدولي، ونعلقوا مورا هاد لا فيديو نعلقوا. تفضلوا سمعوا معايا وما عاد نهضروا. الجزائريه للاعب الجزائري تحفز كل اللاعبين مثل ما شفنا، يعني تنافس في اوروبا ولا تنافس في الجزائر ولا التنافس في كل الانديه الكبيره. لهذا عندما دائما يعني عندك هدف في حياتك ولا عندك هدف في السنه هذيك اللي تقوم بها، يعني الاهداف كره الذهبيه ما بين الاهداف نقدر نقول الاهم. يعني كيف تكون عندك نظرة للكرة الذهبية، يعني لازم عليك تقوم بموسم جيد، نقدر نقول توب، لازم موسم جيد من كل الجوانب ومن كل النواحي. لأن لماذا؟ لازم تكون، لا كنت مهاجم لازم تكون هداف، لا كنت وسط ميدان لازم تكون ممرر، ولا كنت مدافع لازم ما يتقبلوش عليك اهداف كثيره وتأدي موسم كبير مع النادي تاعك. زياده هذا لانه فيه مقاييس للكره الذهبيه، هذه فيه مقاييس من حيث الالقاب، لازم تفوز بالقاب مع النادي اللي تلعب فيه، القاب مع المنتخب. عندما تقول لازم عليك تكون منتخب، يعني اللي فازوا بالكره الذهبيه تقريبا كلهم مروا على المنتخب، لان حتى المنتخب يعني مستواك اصبح مستوى عالمي، ليس مستوى محلي ولا مستوى الا في النوادي. ولهذا حافز، وشفناها التنافس من سنه لسنه، التنافس يكثر ومن سنه لسنه تتطور حتى الكره الذهبيه. وحتى لا كنا نتكلموا في الكواليس، حتى حفل الكره الذهبيه تطور وتحسن من موسم لموسم. اللي نشط لنا حفل الكره الذهبيه للمره الثالثه على التوالي، على ما اعتقد الثالثه على التوالي. كان في حديث كثير على سليماني، محرز سليماني اللي نال المرتبه الثالثه، والكثير اعتبرها هذه غير طبيعيه، ولكن يعني فوت حتى الهداف والبيتر ما شاركتش فيها. يعني احنا كي نتكلموا عن الكره الذهبيه كما قال الكرافيق هناك مقاييس، واليوم المناصرين واللي يتبعوا هذه الكره الذهبيه لازم يعرفوا بلي هذه المقاييس ما فيهاش غير ثاني الفوت تاع البوبليك، ولا فيها ثاني لو فوت تاع لي بريزيدون دو كلوب، لي زونترينور، لي كابيتان ولا بريس الصحافه. ثم هادو اللي اختاروا اليوم محرز يكون اول بالون دور لسنه 2015. بصح كي نشوفوا ثاني سليماني ما نقولوش بلي ما يستاهلهاش، سليماني يستاهلها ثاني، بصح يا يو ان فوت يا يو ان شوا، وما نقدروش حنا نولوا ولا نتراجعوا. وداير لا بروف سي با بور ديفوند الهداف والبيتر، vous avez publié le vote complet. اليوم ثاني كما قلت محرز باسكو لو فوت يسترمين au mois de décembre، لا c'est-à-dire jusqu'au 31 décembre باش لو فوت كمل. وهنا اللي محرز يعني سي ديستانغي بارابول سليماني. سليماني ثاني ادى موسم رائع، كسوا فاز على كاس البرتغال، فاز بالكاس، كان هو احسن هداف في المنتخب الوطني، احسن هداف مع الفريق تاعو، فاز بالالقاب. ولكن محرز الى في لا ديفيرونس كيما نقولوا حنا دون لا ديرنيير لين دروات، وحنا بالك اوني امنيزيك نشفاو توجور على لي ديرنيير زانزون. على كل حال باش نبينوا على الحياديه تاعنا حنا، حتى محلل قناه الهداف هنا علي بن شيخ اللي با داكور مع هذا الفوت. بون خوتي باش نكملوا، باش ما تضروناش لي زيدي، ما يتوضروناش لي زيدي. Là, on va essayer de parler des critères pour ce ballon d'or là, algérien. C'est des critères qui sont divers. يعني ما كاش غير تسجيل الأهداف، كاين l'ascension, كاين la personnalité du joueur, كاين le club ou le championnat où joue le joueur. Il y a beaucoup de critères, كاين l'équipe nationale, etc etc. هنا غادي نسمعوا سي علي بن شيخ، ونزيدوا نسمعوا الجورناليست، ونسمعوا بوحنيكا،
ومن بعد نعلق لكم على النتيجة. Regardez ce que dit Ali Ben Sheikh sur le vote et l'attribution du ballon d'or. رياض محرز تفضلوا سمعوا معايا وما نتكلموا. انوتي اونتر غيومي باش الناس ما يجوش يهاجموني. انا قلت لكم ونعاود نقولها لكم، انا دائما لست ضد الاشخاص. انا جو سوي با كونت لي بيرسون، مي ضد التفرقه بين الجزائريين، ضد الكذب والنفاق على الجزائريين في جميع لي دومين، في جميع لي دومين، ضد التفرقه بين الجزائريين. ودوك تفهموني علاش راني نقول لكم التفرقه بين الجزائريين. تفضلوا سمعوا معايا. نقول لك انا بور موا سليماني هو لو بالون دور، مي سي نورمال. هذه كاين دي فوتو حنا اون بو با تاني انفو سبورت وعلى من فوتيتو محرز. فوتيتو على محرز. علاش محرز ماشي سليماني؟ نقول لك بالك التوقيت نتاع لو فوت هو اللي اثر بالك على لي فوت، باسكو يعني ان انفلونس يا ايغالمون لو مومون وين كان محرز. سمعوا خوتي راه يقول لكم باسكو لو فوت a été clôturé le 31 décembre. قال لك زعما on a influencé le vote. تبعوا مليح معايا باسكو غادي نقول لكم لا سيزون تاع سليماني en 2014 en 2015 2016 تدخل فيها bien sûr 2014 2015. donc il y a une moitié de saison اللي تصرا في 2014 2015. il y a une autre moitié de saison اللي تصرا في 2015 2016. d'accord تبعوا معايا مليح. في قمه العطاء في البطوله الانجليزيه il influencé que ce soit sur le plan du jeu de son équipe, sur les résultats. زيد بالك راهو يلعب في دوري اكثر اهميه من الدوري البرتغالي، عنده قيمه اكثر يعني ميدياتيكمون. حتى سبورتينغ لشبون فريق لا ماشي تكلم على سبورتينغ، حقق الشامبيون، حقق الكاس، حقق لا سوبر كوب، الدوري. سي لو ميور شامبيون او موند اوجوردي. بور موا سي ليسبان اللي انا البطوله ايكونوميكمون بارلون سي لو ميور شامبيون. ايكونوميكمون بارلون سي انكرويابل. بالك عذر اخر، انا مثلا في السابق نهار ريبيري كان يستاهلها، دا كل الالقاب بصح ما داهاش. سمعوا لي اختي، انا سمعوا لي خوتي، انا توجور نبغي نقطع لا فيديو باش ils sont en train de comparer le ballon d'or 11 mondial FIFA avec le ballon d'or algérien. شوف راه يقول لك ريبيري اسمع لي مليح. احسن لاعب في هذاك العام فرانك ريبيري مثلا. انيستا في 2010 نفس الشيء، ولكن عطاوها لميسي. الاختيار نظن تدخل فيه بعض العوامل فيها الفنيات، لان بالك محرز فني اكثر من سليماني، وشويه تعاطف تعاطفوا مع محرز. جينيرالمون التعاطف يكون زين، يكون من طرف لا بريس ناسيونال، باسكو سليماني خرج من البطوله الجزائريه، بس بزاف كانت تنتظر بالك التعاطف يكون. شوف هنا التفريقه. شوف هذا الشيطان كون كان اخرس. شوف هذا الشيطان، شوف بوحنيكه. انا شوف نسمعوا الناس يعني يقول لك بالك باسكو ميم كي نحكوا على الموديل تاع بالون دور فيفا يقول لك يديروها بلوس اشهار، تما سي اون بوب، سي دو لا كوم، سي يعني بيزنس، باسكو لو سبوليوم سي ان بيزنس. يقول لك سي بور سا كو سي ديرنيير زاني ميسي ورونالدو كي يشوفوا الارقام اللي يحقوا هاد اللاعبين، شوفوا بلي هاد اللاعبين ثاني ما تراجعش المستوى تاعهم. اليوم نفس الشيء احنا عندنا هاد اللاعبين يعني اللي كانوا لي نوميني كانوا 6. كي يشوفوا الارقام تاعهم، كي يشوفوا غلام كان ضمن القائمه، غلام كان احسن مدافع ايسر في البطوله الايطاليه. يعني كما قلت لك كانوا مقاييس، كان في ليكيب تاع غلام تاع اليوفا وفي البطوله الايطاليه احسن مدافع ايسر. تكلمت على ميسي ورونالدو. حنا صحيح اللي معك شاف تقول كاع في هذا الكلام كاين مقاييس كاين كل صح. كانت موسم وين ريبيري كان يقدر ياخذوا هما المقاييس. انا حبيت نفهم المقاييس هذه فيهم يخدموا بها هذو الناس. الفوت انا ليا بالنسبه ليا هاد السيد هذا رفيق صيفي مع احترامنا للشخص هذا دا بالون دور 2007 داكور. دوك من بعد نوري لكم بالون دور الجيريا الهداف اون 2007. دوك من بعد نعطيكم الكارير تاعو علاش دا البالون دور اون 2007. بوركوا il n'a pas été critiqué en 2007 داها مع جديات وكاع. هاد الفوتبول رانا نشوفو رانا عايشينو. ما عشنا السبعينات، عشنا الثمانينات وعشنا التسعينات وعشنا 2000 ودروك رانا في 2016. donc on est des gens qui suivent le football, qui suivent les résultats. donc يا سي رفيق صيفي دوك نجبدو لك على البالون دور تاعك 2007 ونجبدو على البالون دور تاع سليماني en 2013. سليماني a eu un ballon en 2013
et tout le monde a respecté, personne n'a rechigné. Ça s'est répété en 2015, par contre, regardez. تبعوا معايا نزيدو نكملو في غرضنا. ça prend 3 heures نديرو 3 heures. اللي بغا خوتي يسمع لا فيديو من الديبي لا فان غادي تفهموني واش باغي نوصل لكم باللي الناس هادو راهم يحوسوا يكريو الفتنه. هاد الناس لا مونطاليتي تاعهم ما بغاتش تتقدم. لا مونطاليتي تاعهم وللاسف باغيه تكون الفوتبول في الجزائر في الجي في لا كابيتال. ما تفوتش لا كابيتال. ça n'a rien à voir. ils n'ont rien à cirer du joueur local ولا فهمتوا. باسكو نهار اللي داها رفيق سيفي. Le buteur du championnat algérien n'était pas Rafik Saifi. Il jouait à Lorient. Il n'a pas gagné le titre à Lorient. Puisque l'entraîneur de Lorient كان Gourcuff là. Il a dit Gourcuff mathématicien ou خاطي football ou Lorient c'est pas Barcelone وهذا ماشي entraîneur وكاع. هذا لعب عند Gourcuff ديك السنة وما داو لا كوب لا الشامبيونات لا حتى شي. N'oubliez pas que en 2012 on n'était pas à la CAN. En 2013, il avait arrêté sa carrière professionnelle, il avait signé après au Qatar ما حكمتش ردوه سلفوه الايستر. شوف المهم الفوتبول رانا متبعينه ورانا عارفينه. نكملوا لا فيديو ونعلقوا افيرو ا ميزور. كاين فوت ما نقدروش ندخلوا في لي شوا تاع الناس، خيارات الناس ما تقدرش تقول انت فوت عليه، ولكن المنطق تاع كره القدم، المنطق تاع الفوتبول يقول لك لانوا المقاييس شنو لي تيتر اللي ديتهم شحال ماركيت سجلت من الاهداف. انا بالنسبه لي في المقاييس في هذه الكره الذهبيه الاخيره على ريبيري مثل ما قلت لك يستحقها اكثر من اللي خداها الموسم اللي خداها فيه رونالدو. يعني سمح لي برك نقاطعك كي تقول لي تيتر ثاني. انا ما شاطركش الراي. نقول لك واحد باسكو كي تحكي على الالقاب المجموعه هي اللي تاخذ الالقاب. هذه مقاييس فيفا يعني في اطار شخصي. Bon là, هذا الزين هذا au début il a commencé à défendre المنطق الحقيقي مش المنطق تاع هاد الناس. باسكو المنطق تسجيلو هدف وهذيك Jalet en 2007 il était buteur du championnat algérien. Il avait fait une grosse saison. Les nominés c'était Jdiat et un autre joueur et Saifi a été choisi. تبعوا معايا يعني كي تشوف سور ان بلون بيرسونيل كي تشوف رونالدو يعمل الفارق، كي تشوف ميسي يعمل الفارق، ريبيري كي تحكم بايرن يعني كان وين بيريود كان بليسي صح. لو بايرن كان دا 5 تيتر خلينا نكمل غير هذه خلاش يهضر. مقاييس فيفا اللي ياخذوا بها البالون دور الفيفا لا سي ان فوت مثلا يقول لك المقاييس تاعهم باسكو ديجا يشوازيس يعني دو جوار ومن بعد تبوط عليه يشوازيو ثاني البالماريس تاع الجوار والبالماريس اللي دار فيه البالماريس المعايير اللي ياخذوا بها. ولهذا قلت لك انا ليا بالنسبه هذا خيار. انا بالنسبه لي الاثنين يعني تزيد 3 حتى غلام من احسن المواسم اللي قاموا بهم سليماني محرز. وانا بالنسبه لي بلوس سليماني كو مالغري باكي ميريتيها مادام كان في الفوط ميريتيها محرز. ولكن اذا كانت عندك وقع الاختيار على محرز كيما اختاروا وقالوا كل واحد اختار اللاعب اللي يزن. انا اذا كان عندك اختيارك سليماني نفس الشيء ربما مع علي بن شيخ اللي ما سمعناش رايه. راك ساكت اليوم تاع الصح راك عيان اليوم. لا ماشي انا نحترم كي يكون واحد يهضر نسمع ما نقطعوش. تفضل. دونك سبورصا ما نعرفش اللي يقطعني. خلاص انا نسمع انا فهمت راه جاز الميساج. شوف يا دوك تقول لي نحترموا لي فوتون وكذا. وي نحترموا لي فوتون جو سوي داكور معاك، ولكن كاينين لوجيك سوا يفوتيو باستهزاء سارته. راكم تسمعوا الناس يفوتيو باستهزاء باسكو ما يعجبوش فلان سور لو بلون مونطال. مي نهضروا فوتبول On va parler football. Je vais jouer au football, mais je vais vous montrer toutes les statistiques sur le vous savez le truc تاع محرز ناض غير بان غير في 6 mois تاليه ولا 4 mois تاليه. Ce n'est pas vrai, hein. Ce n'est pas vrai. Slimani, il n'a pas fait une excellente saison l'année passée. Sa meilleure saison, c'est celle de cette année-là. Donc c'est aussi le milieu de cette saison-là. تبعوا معايا تبعوا في الفوتبول سليماني براهيمي وغلام محرز
ما ندخلوش في الاخرين في ليسيس، خاطر شكون ندخلوا في ليسيس فغولي ما لازمش يكون في ليسيس، لان دار اون سيزون ما عندي ما نقول لك، دونك علاه يديروه في ليسيس. راني جايك بدات لا سيزون بالون دور يتمد لي دو ولا لي تروا جوار اللي يكونوا اللي يدير من تبدا لا سيزون حتى لا فان تاع لا سيزون، يعني كامل. لا ماشي من تبدا لا سيزون حتى تكمل لا سيزون، تبدا سي لاني فوتباليستيك، سي لاني فوتباليستيك، ça veut dire la moitié تاع لا سيزون تاع 2014 تاع 2015 تاع 2014 2015 avec la moitié تاع لا سيزون 2015 2016، باش نصحح الخوتي، باش الناس ما يديهمش الواد، ما يامنوش واش راه يقول لهم، soit بن شيخ ولا soit واحد اخر. c'est comme ça, c'est la même chose pour le ballon France Football FIFA. يعنيك واش دار سليماني en 2014-2015, donc de janvier 2015 à 31 décembre 2015. C'est ça le vote. تبعوا معايا. درك سليماني بدا وهو يماركي توجور في القمه هكذا، فلاني غلط قولوا لي. راك غلط. محرز ما كانش بوندون 5 موا ولا 4 موا ما كانش محرز. صح لعبوا على البقاء، ما كانش، كانوا يلعبوا على الحبطه. بيان كان يلعب، كان انا تكلمت عليه بلي هذا اللاعب يجي منه وكذا، ولكن ليستر كان تلعب على الحبطه. سليماني راهو يماركي في ليكيب ناسيونال وفي الكلوب ديالو هكذا. ومن بعد سليماني يدي كوب دي البرتغال، يدي سوبر كوب، الاخر وهداف المنتخب الوطني. راني جايك وهداف فريق الوطن. محرز بدا يولي او محرز يلعب، الاخر هو يكمل، ومحرز هو يماركي ويمد، وسليماني هو يماركي. ممكن تمد البالون دور زاد ماركا سليماني صح. من بعد تقول لي لا باسكو كي محرز فطن في لي 4 موا ولا 5 موا لا حول ولا قوه الا الناس بالله. غاسو. لا خويا، انا كاختصاصي نعرف الفوتبول، انا كي نقعد نشوف فوتبول نشوف سليماني، نشوف محرز، نشوف سليمان او يماركي. دوك محرز وهي ويماركي، سليماني ويماركي. انا نجي مليح نقول سليماني كان يماركي كنت ما كاش، وانت كنت كاك تماركي. Donc le critère pour les Benchir, c'est le but, seulement les buts, seulement les buts. Les gens m'abrakent تدخلهم في رصانهم باللي c'est Leicester City, c'est une équipe qui devait être 18e, 17e, 16e. C'est une équipe qui m'a comme تقولوا نتوما لعبتها للطيحه. C'est une équipe qui est la surprise de ce championnat, jusqu'à preuve du contraire خوتي. اليوم أنا ندير لكم la vidéo. Leicester City est premier de la première ligue anglaise, sous l'influence d'un entraîneur qui est Ranieri, l'influence d'un buteur, d'un excellent passeur. Je pense qu'il est classé parmi les 3 meilleurs passeurs du championnat anglais. Ça veut dire هاد السيد هذا ماركا 13، il en a donné plus. هو وفاردي. Donc c'est 2 ou 3 joueurs dans l'équipe. Donc l'influence, les buts, l'assist, يعني les passes décisives, l'influence تاعو في l'équipe nationale. Donc n'oubliez pas que ce joueur-là, il vient du Havre. Il a été vendu à 400 000 euros. Il coûte maintenant entre 20 et 25 millions. Il est premier du championnat anglais. Slimani en 2013 خرج من السي. C'était pas هو le meilleur buteur du championnat national. طلع le Benfica. Il a commencé à marquer ses premiers buts parce que هادو الناس peut-être qu'ils sont amnésiques. Slimani a commencé à jouer en équipe première en 2012. ما كانش يماركي بزاف. Ou sa première année au Benfica de Lisbonne, il était remplaçant. Donc à chaque fois qu'il rentrait, كان مونتيرو كان يلعب attaquant تاع le Sporting Lisbonne. Donc à chaque fois qu'il rentrait, il en plantait un et deux. ما marquaش بزاف la première saison تاعو سليماني. Mais en 2013, il a été Ballon d'Or algérien. Personne n'a crié au scandale. Il le méritait parce qu'il y a des joueurs, des entraîneurs, une presse qui a voté pour ce joueur-là.
et parce qu'il a eu une progression fulgurante. En 4 ans, Mishraga ou le Bière, Benfica Lisbonne. Je pense que ça s'applique aussi sur Mahrez, qui était au Havre et qui est maintenant premier du championnat anglais. Et c'est différent. Au Portugal, le Portugal, il y a 3 ou 4 clubs. Donc c'est plus facile de marquer de buts, c'est plus facile de gagner des titres lorsque tu joues à Porto, lorsque tu joues au Benfica, lorsque tu joues par exemple au Sporting de Lisbonne. واش كاين تاني كاين encore un ou deux clubs. Bon, المهم نكملوا. Donc je pense que c'est la même chose. C'est que les gens veulent créer de la polémique. C'est de la rancœur. ما يبغوش سيد وصاي ما يبغوش joueur immigré. مازال هادو راكم شفتوا les émissions. Ils ont fait un plébiscite pendant قبل البالون دور هذا الجيريا. روحوا شوفوا les émissions تاع الهداف. سي علي بن الشيخ انت واحد من الناس قلت لهم انتم راكم تكبروا فيه. الله يهديك يا صديقي. الله يهديك. الله يهديك يا صديقي. هاد السيد هذا il est au top. Il est au top. Ils étaient relégables en 2000, en fin de saison 2014-2015. Ils sont premiers en 2015-2016 jusqu'à présent. Ça veut dire que ce qu'a fait Mahrez en 5-6 mois, et c'est sous son influence, parce que non seulement il en a marqué beaucoup, mais il en a donné beaucoup. Les pénalties. Donc le critère des buts n'est pas aussi important. Le critère des buts, شوف نعطيكم مثال سوداني وكان ماركا 30 في الشامبيونات على روماني يميريت يدي البالون دور الجيريا. قولوا لي غير جاوبوني على هذا السؤال. Ça veut dire il faut marquer des buts. كان le meilleur buteur du championnat algérien يدي الاخر le sacre تاعو. كان le meilleur attaquant de l'équipe nationale يدي le sacre تاعو. Après il y a un joueur qui doit englober le tout. Ça veut dire le critère de l'équipe nationale, le critère de club, le critère de niveau. Et n'oubliez pas que ces gens-là, ils sont en train de comparer un milieu droit à un attaquant de pointe. Ça veut dire Belli, Mahrez, راه في البوزيتيف راه شوف راه في البينيفيس total. Personne ne peut demander à Mahrez de marquer des buts. Par contre, il doit en donner, il doit participer, par exemple, يقدر يسر بيه l'attaquant تاعو يقدر يسر بيه الفاردي. هو محاسب على هاد الصوالح. Par contre, سليماني اللي تحاسبوا على لي بوت. سليماني il donne pas des buts, il doit en marquer. Mahrez, العكس, il doit en donner et pas en marquer. Ça veut dire qu'il en a en donné beaucoup. Il est un des meilleurs passeurs au championnat anglais. Et l'option هذيك البوزيتيف سي كو السيد راه ماركي 13. Ça veut dire هذه الزياده اللي اضافها. ثالثا راه في الشامبيون انجلي. داكور نتبعوا qui est de loin meilleur que le championnat portugais. بلا ما نحوس لا نطيح بسليماني ولا هذيك ولا كونوا معايا وتبعوا معايا وباش نوصلكم ليدي اللي راهم هاد الناس راهم يضبوها لنا pour faire passer une idée. تبعوا معايا. سليماني ويماركي اليوم هنا هذا راه يماركي سليماني. واش عليه؟ تما نقول لك صحيح. اسمع ما انا يدخل لي الشك في الناس سارتان لي فوتيو. تدخل لي الشك في الناس اللي فوتيو. هنا بغيت نوصلكم une autre idée. خوتي, vous avez vu les résultats. Disons que 30% ont voté pour. Il n'y a pas une grande différence entre Slimani, Brahimi et Mahrez. Hein? D'accord? Donc, disons que 30%, ils ont voté pour Slimani. Hein? 70% ou أكثر من 70%, ils ont voté contre. C'est pas parce qu'ils sont contre Slimani, هذا هو اللي باين نوصلكم l'idée, mais le style Brahimi leur plaît. Ce que fait Brahimi et ce qu'a fait Brahimi en Ligue des Champions العام اللي فات خوتي ما تنساوش. Le mec il a marqué 4 buts en Ligue des Champions العام اللي فات. Et son influence aussi avec le FC Porto est très importante. C'est la pièce maîtresse.
l'influence تاع سليماني العام اللي فات elle était moindre. Pourquoi? Il n'a pas réussi à envoyer son équipe en Ligue des Champions. Cette année aussi. Alors, comme ils sont en Europa League, alors qu'ils ont joué les barrages. S'il avait envoyé le Sporting Lisbonne, c'est un critère en plus, dit El Slimani. Ça veut dire, c'est beaucoup de critères. Tu perds là, tu gagnes là, tu perds là, tu gagnes là. Après, un votant, il pèse le pour et le contre. Oui, voter à l'année et tout. Donc, تبعوا معايا. تدخل لي الشيخ كيفاش راهم يفوتيو؟ ما سي با نورمال، سي با نورمال 1 بلس 1 égale 2. سي بور سا اللي انا 1 plus 1 égale 2, c'est vrai, mais le football n'est pas une science exacte. Ça veut dire, ce que toi tu penses à Sial ibn Sheikh, les gens peuvent penser le contraire. Et tu dois accepter le point de vue contraire, le critique. T'es un critique. Ça veut dire, انت راك ناقد كروي في حصة تاع الهداف، كاين ناس ينتقدوا الحصة تاعكم، كاين واحد يفوتي هو تاني ما يوافقكمش في الاخر. دونك لا تتقبلوا الرأي والرأي الآخر. ما ندخل لي الشك باش ما نقولش حاجة أخرى. هذه وحدة يا سيدي، كما قال حبيبنا، نحترموا الناس اللي ينتخبوا. بويسك رانا نقولوا، أنا هذه اللي ما حبيتش، والله العظيم ما حبيتش، حبيت نحل مخي ونقول واش كاس كي سباس. سليماني تو الموند تقول، تو الموند بارل كو سليماني ميريت هكذا صح. Oui, Slimani il mérite. Tous les gens qui ont été nominés ils méritent. كل واحد في على حسب الحالة تاعو وعلى حسب الكريتير تاعو etc. Tout le monde mérite. Donc quand il y a un vote, on félicite le vainqueur, on félicite celui qui est défait, mais on remet pas en cause ce vote-là parce qu'on le partage pas. Par contre, on continue. قال سيدي أنا pour moi c'est سليماني، mais بارك الله كما يقولوا بالبركة على محرز. mais il faut pas تدخلوا في الدين الضيق وراه عندي شكوك والناس كي راهي تفوتي. هذا جورناليست 60 عام ديجا le journal تاعهم électronique ils ont voté pour محرز. ça veut dire que فهمتني. maintenant صيفي بن شيخ il travaille pour الهداف qui ne participe pas au vote. C'est votre faute, hein. C'est la غالب, c'est ça la loi du jeu, hein. ما تفوتيوش ما تفوتيوش. واش هذا بصح ويخرج محرز داكور، بصح من بعد يخرج طروازيام. هذا سي با نورمال، سي با نورمال. هذا هو اللي نقول لك. ولا تقول لي ما كاش الفوت يدخل لي الشك، خاطرش الفوت تقول لي اني داكور معاك فوطاو محرز داكور، بصح هو كان يكون ينتظر على العقل سليماني يكون في المرتبه تاعها. بصح يفوطي محرز العقل طلب يا سيدي غلط، يا سيدي ما حبها، يا سيدي ما عجبكش هذا. شفتوا رباني وصلوها. Ça veut dire que les gens ont voté pour leurs sentiments. Ça veut dire que les gens ont voté parce que c'est un immigré. هذا ما كان. هذه اللي بيوصلوها لكم. Les gens ont voté parce qu'ils n'aiment pas un joueur اللي نجح من الشامبيونات ناسيونال. هذه ils veulent véhiculer tout ça. Et faites attention, mes chers compatriotes, يا خوتي من الجزائر، من القبائل، من الغرب، من الصحراء. Faites attention يا خوتي. Slimani le mérite. Mahrez le mérite. Tous les gens hadou qui rendent service, qui sont de bons ambassadeurs de notre football à l'étranger, qui soient nés en Algérie ou ailleurs, mais les gens se فرقوا بعضنا بعض. Pour moi, vous êtes tous des Algériens, ils sont tous des Algériens. Il y a eu un vote, je l'accepte. Voilà. Pour moi, et je vais vous faire une confidence, je voulais que Slimani gagne ce ballon d'or. Pour l'évolution, parce que Slimani, il évolue, il n'arrête pas d'évoluer, etc. Donc j'ai bien aimé. Mais Mahrez aussi, ce qu'il est en train de faire est exceptionnel aussi. Là, la خرجام البيار وراكم فرحانين به وعطيتوه البالون دور 2013. هذا جام لو هافر، هذا جام سارسال، هذا تاني تيم. هذا الناس هادو يقول لك هذا كي تيم وهذا كي تيم، هذا ثاني تيم. هذا تاني il a persévéré, il a travaillé. هذا تاني il défend les couleurs de l'équipe nationale. تبعوا معايا نكملوا مع هذا. العقل يقول بلي دوزيام سليماني، التروازيام اللي العقل يا علي. شوف دروك هذا فوت ما كاش عقل. العقل جبداه لي، لا غيزون جبداه لي على جهه. سي ان فوت، سي كوم ان فوت بريزيدونسيال. ميم سي جو m'éloigne du sujet. هذوك اللي يربح
Un président, par exemple, fait un vote démocratique, il gagne avec 52%, il gagne avec 49%, il gagne avec 44%. Est-ce qu'il met le gachab? Mais il met le gachab. Mais les ma votent au chalet. Qu'est-ce qu'ils vont faire? Ils vont respecter ce vote-là. Ils vont pas dire, ah, et s'il dit, mais brouche, bravo Mahrez. الناس بغاو محرز والناس بغاو سليماني والناس بغاو براهيمي. C'est des Algériens qui ont voté. D'accord. C'est des Algériens اللي ما يمكنش انت tu remets en cause sur 100 personnes 70 فوتاو ضد سليماني وماشي ضد سليماني. نقلع كلمة ضد. فوتاو pour محرز. C'est ça qu'ils doivent comprendre. C'est que quand tu votes pour quelqu'un, c'est pas si tu votes pas contre l'autre forcément. C'est parce que ce style-là de joueur te plaît, l'autre ne te plaît pas. La technique, tu vois, il y a beaucoup de critères. Donc, je pense que صمت أحسن من قول الزور والحوس تحوسوا تخلطوا بين لي زالجيريان. يخرج في الطروازيام على كل حال يبقى هذا اللي راه ينطق من هي رفيق الصيفي ما مشي يديروا بالعقل. تديت بالون دور ما كنا لا كوب دي موند لا سي عباس لا والو. كتلعب في لوريون عند الماتيماتيسيان معاك جديات معاك منا تيتي ميم با لو ميور بوتور ني د ليكيب ناسيونال ني د الاخر. والعام اللي قبل داها لك زياني. بوركوا ايزون با كريتيكي؟ كانوا فرحانين بزياني. علاش كانوا فرحانين بزياني؟ باسكو بوحنيكا ايتي لو بوت دو زياني de Belhaj, de Antar Yahya, etc. On a vu ça, on a vécu tout ça. Donc, هذه ماشي في الزورة ولا صرات في الغيب ورانا نحوسوا نعلقوا عليها. كملوا معنا. يبقى عليه سليماني كرون جوار ويبقى سليماني كما قلنا حتى هو يستحق الكرة الذهبية اللي خداها على كل حال من قبل وكان يستحقها ربما هذا العام ولكن لي فوتو بارتي ثاني العام الجاي. إلي بيان بارتي بور العام الجاي ثاني بور قال كي تشوفوا شنو مسجل صح هذا شنو مسجل زين صح حاجة العام الجاي يخرج لنا واحد آخر يكمل واحد بالك كيما قال لك العام الجاي يزيد يخرج واحد آخر في السيزون يزيد يدي بالون دور كيفاش تقول لي بيان بارتي العام الجاي؟ لا خويا انا حقي اليوم تعطي لي حقي اليوم حقي. شفتوا وين بغا يوصل؟ دوك راه في حق وفي حق. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. واش من حق يا سي علي بن شيخ؟ واش من حق؟ الناس راهم يسبوك وراهم يعايروك. الناس راهم يسبوك وما حنا ماشي الناس اللي يسبوا. حنا نحوسوا نوضحوا الرأي الآخر. نحوسوا نوضحوا باللي سكو فو فيت ني با بيان. هادشي ماشي مليح. الله يهديكم. حنا كلنا جزائريين. حنا كلنا pour l'intérêt de cette équipe nationale. Ce que vous êtes en train de faire, c'est que vous avez accueilli la personne. رحبتوا به وكي راه عطيتوه بالنميمة. راكم شوف ما c'est incroyable. Ceci n'est pas algérien, justement. Hein? Vous qui parlez de vrais Algériens, de faux Algériens, هذه مش من صفة الجزائريين. ما تعطيش في الظهر يا سيدي من الأولى. Pourquoi vous l'avez pas donné primo? Il y a des gens qui l'ont donné. Ah Mahrez. Les gens qui étaient contre doivent l'accepter. Et ça s'arrête là. ما تحوسوش تشكوا في الفوت. ما تحوسوش كيما يقول لك واحد المثل يقول لك اللي ما لحقش العنقو تاع الاخر يقول لك مر. Vous êtes في هاد البلاطو هادو vous êtes des avocats alors qu'il y a pas ما كانش افير باش تدافعوا عليها. Ça y est, c'est fini. Il y a un vote qui a eu lieu et ça y est. حيومية. لا هنا نقاطعكم ونقول لكم سمعنا عكسة باسكو هاد لو ديبا سي ان بون ديبا فلوكتوي وين هاد لو ديبا صرا مع لو بالون دور فيفا وين الناس نيتي با داكور مع لو فوت تاع تما اليوم بالك حنا هاد سكون ابل حنا لو ديبريفينغ بالك الديمقراطية وعلاش ان شاء الله الهداف والبيتور ما يبدلوش المقاييس ويديروا يعني مقاييس اللي تخلي يعني اللاعب باين. فوالا غادي ديروا دوك مقاييس حيتاش ديروا بالون دور مدوه ديريكت. ما ديروا لا فوت لا والو. مقاييس ديروهم رواحكم هنا في البلاطو. جيبوا رابح ماجر، جيبوا جمال مناد، جيبوا بوحنيكا، جيبوا علي بن شيخ، جيبوا كاع هادو. ديسيديو نتوما كلشي. ديسيديو شكون اللي جازي. عطوه بالون دور دو فري الجيريان. عطوه بالون دور اللي حبيتو. Vous n'acceptez pas. Vous parlez de démocratie alors que vous êtes dictateur.
Vous parlez de démocratie alors que نتوما ما على بالكم لا بديمقراطية لا والو. كل واحد يبغي غير نفيستو. كل واحد يبغي البالون دور تقعد عند اللي هو باغيه. Vous avez fait un ballon d'or الهداف, acceptez le résultat. Vous avez fait un système de vote, acceptez les résultats. C'est tout. C'est tout ce qu'on vous demande. Maintenant, ce que vous êtes en train de faire, c'est déjà des émissions تاع قهاوي. Donc, نعيو نهضروا دوك نولي نديرو une deuxième vidéo على les dopés ou على la violence des stades et les circonstances atténuantes qu'on donne à Merzouki. Ils sont même pas au courant du dossier, ils savent pas. كيما رفيق سيفي يقول لك non c'est un stimulant, c'est pas un stimulant, c'est un produit qui est interdit depuis 5 ou 6 ans, c'est un produit اللي من تشريه راك عارف واش راك تضرب. ما ضربتش الغازوز ولقيت فيها غلط mais c'est pas un médicament, c'est un produit dopant. C'est un produit dopant. شربته عمت قلبوك استعرفت عطاوك 4 سنين. هذا ما كان. تبعوا معايا نكملوا هذا الفيديو خوتي تبعوا. باسكو كيما قال لك يعني وكيما قال لك رفيق بالك انا ما نحبش هذا اللاعب ما نفوتيش عليه باسكو الصحافه ثاني كاين تلعب دور حساسيه. بالك عباك حنا انا دي جورناليست ونعرفوا دي فوا واحد جورناليست ان جوار لو ريفوز اون انترفيو كي يلحق له هذاك البولتين تيلعب صافي. الحمد لله. رابروش خداو لي كريتير لي نورم تاع بريسك حنا درنا كيما كنوصلوا بارومتر سدير اونكور لي فوتون باسكو تحكم انا نعطيك لو فوتون تاع البالون دور. صح اليوم كي تشوف عندنا الجيريان ويعرفوا زميلنا ونحترموه سي يزيد وهيب هو اللي فوتي بور لو بالون دور فيفا دونك سي لا بريس اللي تفوتي سي لا بريس كي فوت دونك يلا لا بريس لي كابيتان ديكيب لي زونترينور. باش نبقاو في نفس السؤال هل الكره هما ياخذوا معايير اخرى يقول لك مثلا النفوذ تاع اللاعب النفوذ تكنيك. vous avez apporté يعني un bon point. راك حكيت على يزيد وهيب اللي تسمعوا عليه بيان ايفيدامون. هو صح هو نيفو طب صح انا جو سي دو كوا جو بار. كاين باغ اكزومبل دي فوا دون دي ريداكسيون لو بولتان تاع الهداف والبولتور يلحق جورناليست يحكم الهاتف يعيط ريداكتور اون شاف تاعو المسؤول تسمى رئيس التحرير يقول له فوالا يقول له دير. فهمتي هنا باغ اكزومبل اوني اون طران نسوفي نوتر بروبليم. قال نورمالمون لو بوتور يروح عند مسؤول التحرير اون بيرسون اللي عندها اون اكسبيريونس اللي كي سونسي ولا اخر. قال سي ان بولتان كان رومي دو مان اون مان. قال فوالا كتب لي لي 3 ونعاود نجيب لو بولتان ميم لي بولتان اسمح لي رفيق اون دوا لي غاردي باسكو يقول لك الثقه تروى ثقه غدوه من غدوه فوالا تسمى باش ان فوت كي بيس اتر سونسي. باسكو انا نقول لك واش انا نحكوا على الصحافه ما ناش نلوموا الصحافه ولا مي ما في النوادي على بالي بلي في النوادي كاين ماشي حساسيه وكاين ماشي لاعبين وكاين ماشي مدربين اللي هما كنبقى رئيس نادي هو اللي يكتب كلش. اسمه هنا كاين اختراع وخرج بالاختراع هو سي ديدونتيفي لو جورناليست باسكو في لو فوت تو لو موند اي كوني سوف لو جورناليست. انا في الفوت هذه قلت كلمه شابه ذوك الفهم في الجورنال شكون اللي يفوتي رئيس التحرير. علاش ما يديروش لافوا هذيك على ميسي تو الجورنال نورمالمون دون سافوا ويديروا شكون اللي عنده لي بلوس اللي عندهم لي بلوس ما داروهاش بالون فيفا يديروها لك بالون تاع الهدف. هذيك معاهم كل جورنال. المهم خوتي شوف اون فا كلوتوري هاد لو بارطاج ديجا تاع هاد لا فيديو بهذا وراش الحنوش هذا استغفر الله غفور الرحيم. انا ما نبغيش نسب الناس. المهم راكم شفتوا خوتي يا با بوليميك. Les gens sont en train de polémiquer. Ces gens-là ont plébiscité Slimani et ça n'a pas marché. Ils ont essayé de dénigrer tout ce qui est joueur جايين من الخارج donc des binationaux. Ça n'a pas marché. Qui vota où sera le ballon d'or. Regardez شوف émission تاع نميمة émission تاع تشكيك. المهم خوتي دروك غادي نمشيو حبه بحبه. دونك غادي نوريكم لو بالون دور اللي داه رفيق سيفي سولوي كي اللي يقول لك الناس ما تعرفش وكاع وكاس علاش انت ما في 2007 الناس ما تعرفش. المهم تبعوا معايا تبعوا غادي نوريكم لي ريزولطا تاع 2007 et les résultats تاع 2013 on clôture cette vidéo. Voilà خوتي. Donc هذا c'est l'attaquant de Lorient. Il était à Lorient, Rafik Saifi, donc buteur le ballon d'or l'Hadaf, qui a réuni un vote des capitaines, des entraîneurs, des directions et directions des clubs de D1
des organes de presse, du capitaine et de l'entraîneur de l'EL. Donc, راكم عارفين شكون اللي كان entraîneur, وراكم عارفين شكون الكابيتان تاع l'EL. Et le président de la FAF. Donc, il était déjà en compétition en 2006 ou Dahala Ziani. Donc, j'avais une bonne mémoire. D'accord, je vous les résultats معايا. Ken un milieu de terrain, un défenseur et bien sûr Rafiq Saifi. Donc, il a devancé Jiddiyat et Amtar Yahya. Donc, ce vote-là, l'idée Rafiq Saifi face à Jiddiyat et Amtar Yahya en 2007. Plus d'informations, tac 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 tac. Ballon d'or, donc Saifi, Amtar Yahya et Jiddiyat. Espoir, c'est Sgir. Des Hada راه يلعب في l'USMA. Donc راه يلعب في l'USMA. Donc, si on revient à ce qu'a fait Rafiq Saifi en 2006-2007, puisque c'est la moitié de saison 2006-2007 et 2007-2008. غادي نمشيو باش نشوفوا qu'est-ce qu'a fait Saifi en cette année-là de compétition pour gagner ce ballon d'or. Donc هنايا voilà, en 2006, il songe encore cette fois, il va à Lorient. Donc en 2006, il va à Lorient. Il inscrit 7 buts. Ça veut dire, fi 2006, 2007, il a inscrit 7 buts. Il a inscrit 4 buts la moitié de saison l'oula, et il a inscrit 7 buts la moitié l'autre, parce qu'il a inscrit 14 buts en 2007-2008. 14 هدف. Vous avez vu? Voilà. Il est resté à Lorient. راح الخور. شوف هذا. Le ballon d'or algérien marque à 14 في Lorient. راح الخور pour 2 saisons. علاش? Il a signé pour 4,5 millions d'euros. الخور لعب 2 matchs ما دار والو. سلفوه الإسر. Ou la Coupe du Monde, d'accord, il a rompu son contrat avec El Khor et il a été condamné pour une amende de 3000 francs suisses parce qu'il a giflé une journaliste Esma Halimi en fin de match Algérie-États-Unis. هذا شوف هذا رفيق سيفي اللاعب المثالي. D'accord, ها هما ils sont là. Donc 2006 à 2009, il a marqué 26 buts en 95 matchs. Vous imaginez un attaquant marquer 26 buts en 95 matchs? Hein? Quel est le pourcentage de buts par match? Regardez ce qu'il a marqué à Al-Khor, 2 buts en 10 matchs. Vous تقدروا تحسبوا معايا le pourcentage de buts marqués? D'accord? واش باين نقول لكم خوتي si le ballon d'or de Mahrez est illégitime et il y a polémique dessus, alors le ballon de Saifi en 2007, il y a aussi polémique. Non seulement c'est un ballon d'or bidon, puisque Ken Jiddiyat ou Amtar Yahya, il jouait dans un club ماشي حاجة, ou Jiddiyat, qu'est-ce qu'il a eu Jiddiyat aussi. Donc فهمتوني. Là on va passer le ballon d'or 2013. Là, c'est le ballon d'or 2013 qui a été attribué à Islam Slimani. Et ce ballon d'or-là, mes amis, اللي نفيليسيتيو عليه سليماني وتوجور نفرحوا من un joueur algérien يطلع ويتطور il n'a pas été attribué parce que Slimani, on en a planté 50. Il a été attribué parce que Slimani, en 4 ans, il a fait une... Et en plus, c'est l'année où il est parti ailleurs. L'année où le CRB ne l'a pas laissé partir. L'année où le CRB a été débouté par la FIFA parce que ما بغاوش يخليوه يروح وهما ما كانوش شارين له برطمان parce que الناس اللي عندهم ذاكره ويتبعوا CRB ويتبعوا الفوتبول ناسيونال ذاك العام CRB رونوفلاو الكونطرا تاع سليماني ببرطمان قالوا له نشري لك برطمان سيني ما عطاوهاش برطمان راسل لا فيفا عطاوه ليبر راح ب4 دورو le Sporting Lisbonne. Ça veut dire que le CRB n'a rien touché.
هذه حاجة. والسي ار بي جابتو ب 800,000 دينار 80 مليون. داكور كي جابتو سي ار بي. دونك راكم شفتوا معايا le résultat. Donc ça c'est en 2013. Maintenant on va aller voir ce qu'a fait Islam Slimani la moitié de saison 2012-2013 et la moitié de saison 2013-2014. D'accord? Voilà khouti. Donc la moitié de saison de 2012 à 2013, d'accord, Islam Slimani était au CRB de Belouizdad. D'accord? Donc, il a marqué 4 buts en championnat, 2 buts en Coupe arabe. Qui كملت la saison, donc c'est 6 buts. Qui كملت la saison, راح سينيا 2013-2014, donc les 6 mois ou les 4 mois اللي راهم يحضروا عليها بن شيخ et consort, il en a marqué 8 en toute une saison. D'accord? راكم تشوفوا معايا. marqué زوج في 8 10. Donc il a marqué 10 ans 8 à 10 buts dans toute cette année. Donc il a été ballon d'or algérien, el hadaf en marquant du but. Ça veut dire que les critères, t'as le buteur, t'as le hadaf en 2007, c'était pas à marquer beaucoup de buts, mais c'était parce que c'était Saifi, il était le capitaine de l'équipe nationale, et c'était une icône, ومركا مع لوريون 14 عطاوها له. من مركا مع لوريون 14 عطاوها له. والناس اللي تماركي 13 مع إسر في 5 شهور مع ليستر في 5 شهور, c'est pas un critère. On va aller à l'équipe nationale. غادي نمشيو l'équipe nationale. On va aller parler maintenant de ses buts en équipe nationale. Voilà. Carrière internationale. Donc là, il faut savoir, mes amis, que voilà, c'est ce que je vous ai dit. Slimani a été appelé la première fois en 2012. عيط له بن الشيخ وقع في l'équipe après وقع خطينا من هذاك الاخر. D'accord? Donc Slimani, il a marqué un but contre le Rwanda ربحنا. المهم سليماني ماركا 3 باش نكونوا واقعيين. دونك السيد ماركا في ديك لاني تاع ليكيب ناسيونال 13 هداف. لا 13 but entre son équipe, le CRB et le Sporting de Lisbonne. Il a eu son ballon d'or. Istahla parce qu'il y a des gens qui ont apprécié l'ascension de ce joueur, apprécié le fait que ce joueur il a presque le même vécu. واحد صرا له هذاك لو فيكو في الجزائر والاخر صرا له لو فيكو en France. واحد جاي مشراقه لقى روحو en quelques années في سبورتينغ لشبون, واحد جاي من لو هافر وزايد في une banlieue parisienne لقى روحو premier du championnat d'Angleterre. C'est tout. Donc c'est le critère d'ascension. En plus, le plus qu'il y a, c'est que les gens راهم يقولوا لك بلي سليماني راهي ماركي ومحرز راهي ماركي باش نكروتيرو لا فيديو 2014 2015 2016. داكور, حنا راهم دايرين له 16 ماركا زوج مور 31 ديسمبر, ماركا 14. داكور, ونزيدو زوج 16. داكور, وفلاني اللي قبلها ماركا شحال, ماركا 6 في الواحد صافي 7 14 صافي 21. allez voir sur Wikipédia. مانيش نكذب عليكم, سي لي موتيي دو سيزون هادو. غادي نمشيو هنايا نشوفو رياض محرز شحال ماركا غير في 2000 la moitié de saison. Donc la moitié de saison راكم تشوفوا معايا هنايا. شوف سيد, غادي نمشيو هنايا en 2014-2015. D'accord? 2014-2015. En première ligue. Il en a marqué 4. D'accord? و 13 صافي 18. ومع l'équipe nationale marqué 4 صافي 22. وين راهي لا ديفيرونس؟ 22 و 23 وين راهي لا ديفيرونس؟ Quelle est la différence? Slimani a beaucoup marqué في la moitié de saison 2014 que 2015, où il a marqué في 2015 presque le même nombre de buts que Mahrez. Sauf qu'en équipe nationale, c'est le buteur. Voilà la différence بيناتهم 6 ولا 7 تاع الأهداف, mais
6 ولا 7 تاع الأهداف سي l'attaquant de l'équipe nationale. Mahrez ne peut pas marquer 30 buts. Et s'il marque 30 buts, c'est un miracle. Ça veut dire pour vous dire que Mahrez, il a marqué 13 buts pour un milieu droit, puisque l'ailier droit, ça n'existe plus. La notion d'ailier droit, ça n'existe plus. Est-ce que lui a bouclé la tête à les attaquants? Donc, là où il a bouclé 4-4-2. Ou là, il a bouclé, ou là, il a bouclé 4-3-3. Le 4-3-3, اللي تلعب به par exemple Yester, c'est les deux ailiers اللي نسموهم دروك milieu droit et milieu gauche, et Vardy en pointe. Slimani joue de la même façon. Slimani joue de la même façon. Le jour où Gourcuff a commencé à jouer son 4-4-2, وكان يدير deux attaquants en pointe, ما ربحنا ما ماركينا ما والو. Ça veut dire Slimani, c'est quelqu'un qui te marque des buts, لو كان تعطيه les buts. Mahrez, c'est quelqu'un qui يصنع le but, il met beaucoup de buts, ou en plus, الحاجة الزيادة, c'est qu'il en plante. Il peut en planter 5, 6, مليحة, il en plantait 13. Il en plantait 17. 4 في 13, 17. Ça veut dire كي تقول لي ماني ماركي ما تكذبوش على الناس. ماركا 17. ماركا 17 في هاد لو فوت اللي راكم تهضروا عليه. سليماني ماركا 26 في ليكيب ناسيونال. داكور هذاك ماركا 8 الاخر ماركا 4. هذا ما كان سيتو فو با مونتير او جون. الحاجه اللي بغيت نكمل بها هاد لا فيديو خوتي يا با بوليميك ا فير و فيليسيتاسيون محرز ولا داها سليماني فيليسيتاسيون ا لوي سي بور لانتيري اي لو بيان ادر دو نوتر ايكيب ناسيونال دو نوتر فوتبول ناسيونال. ما كان لا غش في الفوت لا شك في الفوت. الغش في الفوت في البريزيدونسيال، السنادق يتعمروا في الرئاسيات، السنادق يتعمروا في لي ليجيسلاتيف، السنادق يتعمروا في لي مونيسيبال، السنادق يتعمروا في الفوت اللي ديرها الدولة تاعنا. السنادق هنا ما يتعمروش. هنا سي اون ابريسياسيون. موا selon mon appréciation, maintenant le critère de buteur, monsieur Benchir, il faut l'oublier. C'est pas parce que tu marques 20 buts que tu dois absolument gagner ce ballon d'or. C'est pas parce que نتوما باغيين تعقلوا غير على les 14 buts de Slimani هاد la saison jusqu'à présent parce qu'il est parmi les meilleurs buteurs que il faut que Slimani coûte que coûte l'emporte. Il faut accepter les gens qui ne pensent pas comme vous. Je suis une personne qui ne pensera jamais comme vous. Je suis une personne qui ne donnera jamais de circonstances atténuantes à la violence, au dopage, que ce soit de la cocaïne ou là, des anabolisants, etc. Maintenant, les stimulants, ما تكذبوش على الشعب. الناس راهم يسمعوكم. كاين واحد الناس اللي راهم يسمعوكم لي سوبورتور تاع الامسيه لا خرجوا ولا داروا ولا اخر باسكو راكم تقولوا لهم باللي سي ان ستيمولون. نو سي ان برودوي دوبان. Ça n'a rien à voir avec le médecin. Ça, c'est le joueur qui a décidé de prendre ça. قراها ما قراهاش يعرف قراها ما يقراهاش. كما قلت قال واحد هنا في ليميسيون القانون لا يحمي المغفلين. المهم خوتي احنا كلنا جزائريين من الشرق من الغرب الوسط الجنوب سكو فو فولي. D'accord? Il n'y a pas de différence entre Mahrez, Slimani, Qaddour ou la Bou'lam tant que c'est pour l'intérêt de notre drapeau, de notre équipe nationale. فريق تسود, ça ne doit pas marcher. هاد l'émission راني قلت لكم الاتجاه تاعها واضح. هاد l'émission وعلى رأسها هاد السيد بوحنيكا نهار اللي كان ياكل مع الخبزة البالون دور كان يديها زياني. نهار اللي كان ياكلوا الخبزه البالون دور كان يديها صيفي. النهار اللي ما بقاوش ياكلوا الخبزه البالون دور راه يديها اللي راه يفوتي عليه les joueurs, les capitaines d'équipe, les journalistes, les gens qui apprécient le beau football sans pour autant dire Belli Slimani ne la mérite pas. Je n'ai rien à cacher, je suis transparent avec vous. هاد الناس حذاري منهم. حذاري يا جزائريين. حذاري. Surtout في هذا الوقت. On a besoin d'union في كاع لي دومين. في كاع لي دومين. واللي يحوس يفرق بين قبايلي عربي من الوسط من الغرب باسكو شفت هاد ليميسيون
يقول لك انا علاش يجيني هذاك 200 كيلومتر 800 كيلومتر. هذا سي ان سوجي كون ابوردera ان شاء الله سي اون الطون باسكو جي با الطون. جي فو سيت فيديو بغيت نتقيا حاشاكم. شفت هاد ليميسيون بغيت نتقيا. علي بن الشيخ الى جوي دون سون طون. محرز راه يلعب في هذا الوقت. ماجر لعب في وقته والناس راه تلعب. لو بلو غران كلوب الجيريان دو تو لي طون. لي غران كلوب ماشي بلا سوبرفيسي ولا بالغلوظيه. Le plus grand club algérien, c'est les titres. Et pour moi, si je vois tous les titres, il y a la JSK, il y a Sétif. C'est vrai qu'il y a le MCA qui a eu la Ligue des champions africaine, mais il y a des équipes qui existent dans ce championnat-là. Il y a des équipes qui existent dans cette Algérie-là. C'est pas parce que cette émission est à Alger que les journalistes vivent à Alger que les critiques jouent à Alger, que forcément c'est les équipes d'Alger qui sont les meilleures. Alger c'est notre capitale, les Algérois c'est nos frères, les Kabyles c'est nos frères, Sahab l'Est c'est nos frères, Sahab l'Ouest c'est nos frères, mais la logique اللي راهم يتكلموا عليها هنا فيما يخص le ballon d'or اللي غنتكلموا عليها فيما يخص un grand club. L'Uzma c'est un grand club, الحراس c'est un grand club, Ned c'est un grand club, l'Azmo c'est un grand club, le MCO c'est un grand club, Wydad Tlemcen c'est un grand club, Batna, Sétif, Constantine c'est tous des grands clubs. كل واحد ومد un joueur, مد une équipe, مد un résultat. Donc il faut jamais dire بلي telle ou telle équipe c'est la meilleure, c'est le plus grand club d'Algérie. Non, non. Vous dites que c'est le doyen, le CSC يقول لك احنا الدوين. احتراماتنا لكل المناصرين تاع الام سي الجي، mais cette personne là ne représente pas le MC Alger. هذه حاجة أخيرة. pour les joueurs تاع 82 اللي راهم يطلبوا حقوقهم، ما تنساوش باللي vous avez servi le football national. Lorsqu'on sert le football national, on ne demande pas de contrepartie. Puisque vous le dites, Benzia والناس كيعيطوا لهم على الدرابو وعلى اللي كيجيو يجريو. faites la même chose. نتوما لعبتوا ديروها باللي c'était un devoir. Donc il n'y a pas de contrepartie. C'est l'Algérie qui vous a donné un an et c'est pas le contraire. C'est le MCA qui vous a donné un an et c'est pas le contraire. C'est Sétif JSK هي اللي تمد الاسماء للناس، ماشي نتوما تمدوا لها البالمارس ولا تمدوا لها الاسماء. Parce que pour moi un joueur اللي يلعب pour le MCA ويدي un titre ما داش الروحه. C'est pas personnel, c'est tout un collectif. Ça c'est primo. Et secondo, c'est le MCA qui a permis à ce joueur, malgré qu'il était dribbleur ou la manish araf, de jouer pour ces couleurs-là. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Azzoul fillaoun tout le monde. Azzoul fillaoun tout le monde. Naoud ngoulaha. La JSK pour moi, c'est le club, le meilleur club d'Algérie de tous les temps jusqu'à présent. Avec les titres, les titres, t'ala, kaf. Salam alaikum.